انگلش ۾ هڪ پهاڪو آهي early to bed early to rise makes a person healthy wealthy and wise. ته اسان کي سنڌيا راڻي اهو ٿي ٻڌائي ته جيئن ئي صبح سويل اٿي ڪري ڪمن تي لڳڻ کپي ۽ جيئن ئي شام ٿئي وقت تي اسان کي سمهڻ کپي. ڀلي ماڻهوء کي ڪيترا به پئسا هجن، هو ڪيترو به شاهوڪار هجي پر ڪي شيون اهڙيون هونديون آهن هو ڪڏهن به خريد ڪري نه سگهندو آهي جيئن قدرتي نظارا، سن رائيز، سن سيٽ. ڇا توهان ڪڏهن سن سيٽ ڏٺو آ؟ اڄ جي نظم سن سيٽ تي آهي جنهن جو ٽائيٽل آهي سنڌيا راڻي. ان نظم ۾ سنڌيا کي راڻي ڪوٺيو ويو آهي يعني سن سيٽ کي راڻي چيو ويو آهي. اچو ته مان توهان کي هاڻي هيء پڙهي ٻڌايان. ڏينهن جي هاڻي آهه پڄاڻي، اچي رهي آ سنڌيا راڻي، سج ٻڏي ٿو اولهه پاسي، مٺڙي هير دلين کي واسي، ڪري قطارون ڪونجون اڏرن، گاهه چڙهي گهر گايون موٽن، چؤڌر پکڙيا رنگ رنگيلا، ڳاڙها، ساوا، نيلا، پيلا. ستي ڀنڀوري ڪومل گل ۾، ڀنور سمهي پيو نيل ڪمل ۾. دور دور ڪو بين وڄائي، سانت فضا ۾ سر ڦهلائي. هڪ هڪ ٿي ٿا نڪرن تارا، من هرکائن ڪري اشارا. ڌيري ڌيري رات ٿئي ٿي، ننڊ جي سڀ کي تات ٿئي ٿي. هاڻي مان توهان کي ان جي ٿوري ۾ معنيٰ ٻڌائي ويندس. ان نظم ۾ ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته شام جي ٽائيم تي گايون گايون گاهه کائي ڪري گهر واپس موٽن ٿيون، پکي قطارن ۾ اڏامن ٿا، ڀنور وڃي ڪمل ۾ سمهه پيو آ ۽ رات شام کان پوء ٿوري دير کان پوء هڪ هڪ ٿي ڪري تارا نڪرن ٿا، اسان جو من وندرائن ٿا. ڌيري ڌيري رات ٿيندي آ ۽ ماڻهو ننڊ لاء آتر ٿي ويندا آهن. اتي اها نظم ۽ ان جي معنيٰ پوري ٿي وئي. انگلش ۾ هڪ پهاڪو آهي early to bed early to rise makes a person healthy wealthy and wise. ته اسان کي سنڌيا راڻي اهو ٿي ٻڌائي ته جيئن ئي صبح سويل اٿي ڪري ڪمن تي لڳڻ کپي ۽ جيئن ئي شام ٿئي وقت تي اسان کي سمهڻ کپي. منهنجي ته ڏاڍي ڪوشش هوندي آهي مان ٿورو سويل اٿان ڀلي اڌ ڪلاڪ ئي سهي پر سويل اٿان ڇاڪاڻ ته اڌ ڪلاڪ ۾ به گهڻا ئي ڪم ٿي ويندا آهن. توهان اسان کي ڪمينٽس ۾ ٻڌائجو توهان ڪيڏي مهل سمهندا آهيو ٻي بجي سمهندا آهيو ڏهين بجي سمهندا آهيو ڪڏهن اٿندا آهيو توهان جو ڪم جو شيڊيول ڪيئن آهي. ويڊيو وڻيو ته ويڊيو کي لائيڪ ڪجو چينل کي سبسڪرائيب ڪجو گهنٽي به ضرور وڄائجو هاڻي اسان ملنداسين ٻئي ويڊيو ۾ thank you by.